ساݙے ساؤنڈ والے ذوالفقار عرف زلفی صاحب، اور انہاں ہولے ڳچی گھٹݨ نہ پئے ونڄن۔ انہاں دی کافی دیر توں فرمائش ہے، ڳایا ہویا گیت ہے۔ سردار آفتاب علی خان صاحب، تساں وی توجہ چاہساں تہاݙے کولوں۔ بہترین گیت ہے، منصور ملنگی دا ڳایا ہویا گیت ہے۔ میں اپݨے انداز وچ پیش کر رہا، امید کرنا حوصلہ افزائی۔ اݙ ونڄ وے کانواں۔ چوہدری منظور سئیں، توجہ۔ ہاں بھئی، ہݨ جھمر نہیں مارݨی، گانے کوں سݨݨے۔ جی حکم سوہݨا، کیا پریشانی ہے؟ ہݨ تساں جو فرمائشاں 14ویں صدی آلیاں کڈھی ودے ہو، میں کتھوں ڳول آواں ݙسا؟ ہاں، جیڑھی آسی فرمائش تے ضرور سݨویساں، جیڑھی نہ آندی ہووے، ول بندہ کیا کرے؟ اݙ ونڄ وے کانواں، چوری کھویسیں۔